أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم بلند آواز نال صلوات اللہ بادشاہ تھوڑی اولاد نو نیک بناوے نمازی بناوے ایک بیمار ہے ذاکر غلام عباس فرید کا اور ذاکر اظہر عباس طلانہ بیمار ہیں مالک خالق انہوں نے صحت و زندگی عطا فرماوے بھائی سونڈ نہ لگی دے گیا بھائی سلوات پڑھو بادشاہ حسین جی ذات تے اللہ بابا اپنے آپ کم نہ سمجھو جی میں گھرانہ لے کے سلوات ذکر سلوات تو ذکر ہے جی چلا شریک بھی شریک ہوں بلند آواز نہ سلوات پڑھو سارے اللہ پھر بھی سلوات پڑھو جی اللہ بھائی با جماعت سلوات پڑھو والے محمد دی ذات تھے اللہ مولا تون وزد رکھے بانی مجلس انہ دا حکم حکم دی تعمیل اللہ انہوں دے رزق مال چیزا فکرے چاہے عرشی مخلوق ہوئے بھائی یہ شور ختم کرو آنا جلی یہ اچھا تب جو بابا میرے پاس ہے تو سفر ہو مولا تون وزد رکھے بابا جی چاہے عرشی مخلوق ہوئے سن دے بیٹھے ہوئے چاہے عرشی مخلوق ہوئے چاہے فرشی مخلوق ہوئے شیخ سنیو کسی دی جرت ہی نہیں رسا ہی نہیں سکتا کہ حسین کیا ہے کس عزت و عظمت دا نام ہے حسین قصیدہ بادشاہ حسین دی عزت و عظمت دا اس بادشاہ دا جو مقام مرتبہ ذہن دل دے وچ بلند رکھ دیو اتنی بلند سلوات پڑھو اللہ سائیں تعمیل کون ہے حسین کون ہے اکبر دا بابا سناما جی اے ہک ہو کے تے لکھانو ہرایا حسین نے اللہ باد رکھیں اے دری توڑیاں دے نہیں ادھر آدوان میں بسم اللہ کرا ہک ہو کے تے لکھانو ہرایا حسین نے سمجھا نہیں بھئی بابا سارا نو ہک ہو کے تلکھا نو ہرایا حسین نے ہک ہو
لکھانو ہرایا حسین نے ہک ہو کے تلکانو ہرایا حسین نے ہک ہو کے تلکانو ہرایا حسین نے کیویں میں وشو نہ کرا تھوڑی زندگی دراز وان تسا جیو تھوڑے بچڑے جیوان ہک ہو کے تلکھا نو ہرایا حسین نے کدو جدا مسکران دا بال وکھایا بابا جی زندگی دراز ہوئے تسا جیو تھوڑے بچڑے جیوان نعرہ تکبیر سارے جواب دیو بابا نعرہ تکبیر اللہ اکبر میں کہ نعرہ تکبیر تو سا جواب دیتا ہے اللہ اکبر بھائی جان اے او نعرہ ہے جس نعرے دے بغیر نہ اذان مکمل بولو نہ اذان مکمل نہ نماز مکمل بابا جی وکھایا حسین نے اس نعرہ تکبیر دے پیچھے وجہ کیا ہے ریزن کیا ہے کون حسین پوری توجہ بس اس وجہ تو نعرہ تکبیر زندہ ہے بس اس وجہ تو نعرہ تکبیر زندہ ہے بس اس وجہ تو نعرہ تکبیر زندہ ہے خدا آباد رکھے جی پاک سیدہ تھوڑا میں بسم اللہ کراں میں بسم اللہ کراں اللہ آباد رکھے بابا میں بسم اللہ کراں تھوڑے بیٹھو لیکن بابا سنو نہ لے بیٹھے اللہ تونوں سلامت رکھے تسا جیو تھوڑے بچڑے جیوان بابا جیڑا سونا بولو نا اتنا سونا شعر پڑھنا میں بسم اللہ کراں بڑا کریم در حسین تھوڑے بال ہی جان دے بابا جی چاہے عرشی مخلوق ہوئے مشکلات در پیش آئین نا اگر مشکلات دے وچ کوئی کریمی اللہ در نظر آئے تو او حسین دادا میں بابا جی قدیمی دادار بیٹھو میں کو ہوا تیر نہیں مارے میں جناب نے دلیل پیش کرنی ہے تواڑے بال ہی جان دین تواڑے بچے ہی جان دین کیا کون حسین اور جو گناہگار خطا کرے ہم کر بسم اللہ کراں اللہ باز رکھے تسا جیو تھوڑے بچڑے جیوان بابا جی میری پوری مجلس ایک پاسے آو جی میرا زندگی طرح دو پچھلے میں کدا بات بتا اے تھوڑا جا اے شور اے ختم کر بن اللہ تیرے رزق مال وچ اضافہ کرے میں بسم اللہ کراں بھائی جان جس شعر واسطے میں قصیدہ شروع کیتا او شعر پڑھنا ہے مصلی تے نوکر پتر نو دعا کرے بابا جی چٹی داڑی والے ہنت 14 کریم 14 کریم ہیں بابا جی لیکن میں بات اکبر دے پاک بابے دی پہ کردا موسن انسانیت دی پہ کردا میرا کوئی تقابل نہیں لیکن حسین بادشاہ او ہستی ہے 14 دے وچوں جے ایک منفرد جے کام کیتا ہے ایک جدا گانا بھائی جان کم کیتا ہے کیڑا کام نیاز حسین پوری توجہ کیڑا منفرد کام کیتا ہے اکبر دے پاک بابے کونے حسین آدم تو خاک وین تائیں سب حیران ہیں
سب حیران ہے آدم تو خاتم بھائی شرط جاؤنا ہے سب حیران ہے آدم تو خاتم نتائی سب حیران ہے کیوں زیدہ تیم قرآن سنایا حسین نے اللہ بات رکھے جی تواڑی کیا بات ہے تواڑی کیا بات ہے بادشاہ حسین تو نماز رکھے تواڑی زندگی دراز ہوئے اللہ بات رکھے ایک سلوات پڑھو سائیں رضات تھے اللہ پڑھی دی ایک اور قصیدہ درجات بلند ہو جی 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 وہ پڑھ دے جی پڑھ دے سلوات پڑھو سائی بسم اللہ میں بسم اللہ استعمال امام حسین دمرا خان بھائی عرفان حیدر علی ناراض رہو سائیں بابا جی بسم اللہ قصیدہ بابا جی ہو رہا درجات بلند ہوئے اوپر دے رہا دین سیمن دا چوکے سیمن دا چوکے سخی شباز کلندر سخی شباز کلندر اعلان پہ کریں دین کیڑا اعلان سنا ما جی اے خدا تئی نبی تے علی دی رسائیے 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 جو گل نہیں منی دی او نہ منائی میں بسم اللہ کرا تواڈی زندگی دے نال ہوواں بابا تو سجیو توڑے بدلے جیواں بابا جی سخی شباز کلندر اعلان پہ کریں دین علی وڈا نواب علی کائنات دا مالک پوری کائنات علی دی رعیت درجات بلند ہوئے بابا جی انہاں دے پڑھ دے راندے ہیں علی دا نوکر اعلان پہ کریں دا ہے جو پوری کائنات علی دی رعیت ہے بھائی جانو ملہ نو تقدیر چایا گانا بدھا سخی شباز کلندر دے کول آیا ادا کتھا ہے علی دی رعیت کتھا ہے علی دی ملکیت جڑ ویلے ملہ سوال کیتا ہے بھائی عرفان سخی شباز کلندر اس ملہ دے نقد مار کیا دے تے کو کیا دسا میں تو چھپا سکی دا مشرق تو مغرب تے یک دا اللہ باد رکھے میں بسم اللہ کرا وے کیا دل تکو کیا دسا میں رتبہ سگیدہ مشرق تو مغرب پرک بالیدہ تکو کیا دسا میں رتبہ سگیدہ مشرق تو مغرب پرک بالیدہ جو کھاندہ زمانہ علی دی کمائیے جو کھاندہ کمائیے جو کھا کھا کے بھو کے اما پڑائی میں بسم اللہ کراں توڑیاں دنیاں درا دوان تو سجیو توڑے بجل جیوان بھائی عرفان حیدر مولد مدا خان سونی نوکری کرے سی ٹھیک ہے لیکن سارے مولد مدا خانہ دے وچوں میں حقیر دی اوکھی جی نوکری آ ٹھیک ہے مولا سلامت رکھے بلندے بڑے سونے پے ہو بابا صبح دا ٹائم ہے اے بھی پتہ ہے بابا ڈیاں دا ٹائم ہے مولا تو نماز رکھے لیکن اے جڑا وقت ہے نا اے بڑا قیمتی وقت ہے ایسا حساب عبادت شمار ہے
میں بھی سنا کراں صبح دا ٹائم ناراض نہ ہو چند بندے انج بیٹھے معلوم ہوے کو امانت با گئی او بھائی ذاکر نہ نہیں بولنا اج تک میں بھی سنا کراں ہن بابا تکڑو کے بھائی بابا زمین نال ولڈو کے بھائی ساتھی دے پنے پنیا پا کے بھائی بابا معاہدہ کر میں نہیں بولنا مختار کھو کر دے پتر نال دا وی کھو کر دے بچڑے دا ایسا شیر میرے بادشاہ دی عزت عظمت دا تیرے لب خاموش رمان تیرے دل تیری پسلیاں تروڑ کے ہتھیلی تناوے تے موج لے ذاکر دی جوتیاں کیوں چاہیے مہربانو جندم نام دا بندہ ہے بھائی غلام عباس جندم بھائی عرفان جنگل دے وچ بھیڑا بکریاں ودا چ رہندا ہے اپنے آپ تے شکوا کر کے آدھے میرے کو کیا عیالداری ہو اپنے کام وچ مصروف ہو گیا علی جیسی ہستی زیارت تو محروم ہو گیا ہن کیا کراں اپنا مال کہہ دے حوالے کر تاکہ علی دی زیارت کر سکاں سچیندا پیائی بابا جی سچیندا پیائی جو جنگل دے دامن چ آواز آئی میں رکھوالا میں رکھوالا جندم سر چا کے ڈٹھے تے جنگل دا شیر ہے جڑا ہاندا ہے میں رکھوالا جندا ویکھ کے آدھا ٹھیک ہے بھائی ٹھیک ہے جملے دے سوا بابر دے نامے مالے درج ہوئے تھائی پڑھ دے راندے جندا ویکھ کے آدھا ہے کچریاں دی راکھی تے گدڑ بہاما اپنا مال تیری خوراک اپنے ہتھ تیرے حوالے کرا تو جیویں مرضی ہمیں مارے کھاویں شیر آدھا ہے انج راک میں تیرے مال دی رکھوالی کرے سا جندا باد میں کیویں مننا تو شیر ایک خون خار جانور ہے میں کیویں مننا سنگ رے صدا تا لیو ہن شیر جندا دے پاسے ویکھ کے قسم یاد آئے تیرے مال دا اج تو میں قدردانو ہن شیر ویکھ کے آندا اے میں بھی سنا کراں تڑیاں دنیا دے نال ہوواں مدینے دا شہر ہے مدینے دا شہر ہے مقدمہ دائر ہے ایک موالی ہے بڑیا سوالی ہے پرولیا خالی بس بابا اس طرح والے دو مولد ملاخاں میرے بعد موجود ہیں آج پندرہ شوال ہے دس محرم ایک گھٹ دے کوئی نہیں آج امام موسیٰ قاسم دی یتیمی دلی ہے میں صدقے ہوں یا شاللہ دیاں دے پردوں نے کوئی دکھ نہ دیکھے اللہ بانیان دی محنت قبول کرے جھولی چاہ کے دعا کھڑ مگدہ اللہ توڑیاں دیاں بہنی دے پردے سلامت رکھے بابا روسے اتنا جتنا تیرا مقدر جتنا تیرا نصیب بھائی مولا دے مدہ خواہ بیٹھو اے مسائب کوئی فن نہیں اے خیرات شام دی ملکہ سین دی مہربانو جھولی چاہ کے دعا کھڑے مانگ دا بانیاں نے مجلس صلی اللہ علیہ وسلم دیوں بہنی دے پردے سلامت رکھی بابا رو سے اتنا جتنا تیرا مقدر جتنا تیرا نصیب ہائی تیری اوا سی جس تے میری پاک علی حسین جی مہر سی شیعہ سنیوں میرا ایمان ہے ایتھے آندے ہمیشہ رون والے بے حیا کیا جانے جو زینب دی چادر لٹھی کی ہے میں صدقے ونیا میں صدقے ونیا دیاں دے پردوں نے ایو مجلس امام حسین بابا ہر مومن موالی دی اخواس نہیں پئی چلا دیاں دے پردوں نے میں لفظ پھر دوراں تاکہ تواڈے بچے بھی سمجھ گئے کرن میں اکھے مدینے دا شہر مقدمہ دائرے ایک موالی ہے بڑیا سوالی ہے
پر ولیا خالیے مدینے دیا گلیاں چمن بطول دیا دو کلیاں آئے ہو میں صد کیوں بنے شالا جائیں دے پر دونے میں بسم اللہ کراں مدینے دیا گلیاں چمن بطول دیا دو کلیاں رون والے ہوں امام حسن امام حسین چھوٹا وڈے نو دیکھ حسین حسن نو دیکھ کے فرمائے دین ویر جواب ملی شبیر فرمایا دیکھ شہری سا ڈووے سوالی روے سامگر ہے لو کدی تا بس دے آئے نو بابا کدی تا بس دے آئے فرمایا دیکھ شہری سا ڈووے سوالی روے بابا جی امام حسن جائے جی میں جھک دو پانی آدھے آکے ویر حسین نو گل آیا فرمائے دے تیرے مزاج دا وی پتہ نہیں لگدا کہرو دے نو دیکھے تو رونا ہے دریا دیا لہرا دیکھے تو رونا ہے ٹھنڈی ہوا چلے تو رونا ہے بازار دی بھیڑ دیکھے تو رونا ہے فرمائے دے تیرے مزاج دا وی پتہ نہیں لگدا کہ شریف دی دھی دی لتھی ہوئی چادر اللہ مان اللہ مان اللہ مان دھیاں دے پڑھ دینے بھائی ماں حسین دی راضی انہیں بڑی بڑی منظور تے مقبول جی مجلس سے اللہ مانیاں دی محنت قبول کرے فرمایا کہ شریف دی دھی دی لتھی ہوئی چادر دیکھیں تے تاروں نائے امام حسن فرمائے دے نہ رومن دے آج جو وصل ہے اللہ نانا بابا سارے منے دے نہیں جڑے ویلے حسین بادشاہ سنے آئے رون والے ہوں حسین راہب دے پچھو ٹر پئے رو دے آدھے رو کے فرمے دیا دین شام دا میر کربلا دا غریب سڑے دئی ایک ماری والا رون والے راہب نہیں رکیا راہب نہیں رکیا ایک مدینے دا مزدہ دوڑ کی ایدہ موڑا ہلا کیا دا نیوے سو جاتا جڑے تنو سڑے دا پہ مدینے دا نوابے دیکھ کیا دا ای جڑا بال ای نوابے ادھے بالا دوان جہان دی تقدیر زینب دا ویر اسے دنا تا شبیر جڑے ویلے شبیر دا نام آئے ہن راہب دوڑ دو ہے حسین بادشاہ دے قدمت آ ڈٹھا ہے ادھے مولا میں معافی دیوا توڑے پہلے حکم نامے تے نہیں آ سکیا امام راہب دے بدھے حجم کے فرمیندے راہب تو تا اپنے میں تا قاتل نو بھی کچھ نہیں آ گھنا کن گیا میں مولا توڑے نانے دے دربا اولاد گھنن مستے توڑے نانے فرمائے جو میں لوہ محفوظ دا مطالق ہی تے تیرے نصیب وچ اولاد کوئی نہیں امام فرمیندے راہب چھوٹی تو چھوٹی عدالت ہوئے بینا وکیل دے نہیں منی دا ایڈی وڈی عدالت ہے وہ بھی بینا وکیل دے آدھے مولا تو سچ فرما رہے لیکن یقین فرماؤ اس پورے مدینے سے میرا واقف کوئی نہیں اور سانگ رہا لے ہوں جیر ویلے راہب آکھے میرا واقف کوئی نہیں امام گلنا اللہ کے فرمیندے راہب پریشان ہو جیدہ کوئی نہ ہوئے ہوں دا حسین جو ہے امام فرمائے دین آ میرے نال میرے نال اگو حسین پچھو راہب حسین نانے دے دربارے چاہے بھائی جان پہلے آویا حسین پہلے آویا یا نانے دی جھولی ہے یا اپنا مقام کرسی لیکن آج اوپرے رنگے چاہے نہ نانے دی جھولی ہے بیٹھے نہ کرسی تے بیٹھے سامنے دھوپتے کھڑ کے روان لگ پئے نبی فرمائے دین کڑائی نہ روے ہو کیوں رونا ہے روکے فرمائے دے نانا اس سوالی نو جان دے ہو نبی فرمائے دے حسین جی میں تیرا نانا جان دے انج ہور کوئی نہیں جان دا اے نانا دا سوتا سائی اس سوالی کتھو دا وزد ہے نبی فرمائے دے حسین اندے وطن دا نا چاہ چاہ کے نانے نروا آئے میں صدقے ہو بنا روکے فرمائے دے نانا اپنی نبوت دواستے دست سائی سوالی کتھو دا وزد ہے نبی حولے جے فرمائے دے شام سیدہ دے نانا شام میری بہن دا بول کے نانا شام نال سانو وڈیاں غرض ہیں ایک میں خالی بل بنے نبی فرمائے دین حسین دے میں بھی سکدا لیکن عزت تیری پہ دیکھے نا اچھا نانا میں دعا منگنا تو سامین اک منگ میرا لال سانگ رہا لو حسین بادشاہ نے بھائی غلام عباس حسین بادشاہ نے نکا جا معاملہ ہے نکے نکے ہتھ تے دست دعا بلان نبی فرمائے دین حسین ایک لاز حج کی کر حسین حج کے کیتے نبی فرمائے دین سلمان جواب ملیا جی فخر سلمان فرمایا دوڑ دا جا دروازہ عالم پناہ دے باروں میری بطول دینو آکھ
اپنی دھیاں نو نال لا کے دروازے تے آوے اج حسین دی پہلی دعا ہے اس حسین دی دعا تے نہیں رونا لجانے اس قدر رونا یا شالا جائیاں دے پردے نے دھیاں دے پردے نے ہر بندہ میرے پاسے ویکھے میں تیری اکھ دا دامن نہ شالا جائیاں دے پردے نے حسین نکا جا معاملہ ہائے نکے نکے ہتھاں تے دست دعا بلان رون والے ایک دفعہ آسمان تو ڈٹھا ہے مت راہب تو ڈٹھا ہے مت آسمان تو ڈٹھا ہے مت راہب دو اشارہ کر کے حسین فرمائیں دین اللہ ایکو دے دے بدلے اکبر گزر گئے زمانے گزر گئی رتیں رون والوں بس پیارا ہے اجڑ گیا حسین یہ جملہ اینا کھا کس گیا برا لٹی گئی بہن جڑ ویلے لٹو ہے پور شام دے بارو شام دی ایک منزل ہے جے دا نام ہے بالو باغ اے راہب دا گھر ہے وطن ہے جڑے شام دے زوار بیٹھو تائید کرے سو اے راہب دا گھر ہے وطن ہے مہربانو راہب وڈیاں کلینا وچھائیاں بڑے بڑے اہتمام کیتے جو میرے گھر وچ علی اکبر دی بارات آمنا ہے رون والوں راہب دے میں سامان خریدن دی خاطر بازار چایا ادے نہ میری اکھیوں وے نال نہ میرے کنوں وے نال نہ دیکھا نہ سنا میں کیا ڈٹھا ہے گلی وچ بدماش بھجدے آندے ایک مینوں آدے آندے بھجو باغی آ گئے اور رون والے راہب جلدی نال سامان اٹھائی چھٹا ہے آپ دوڑ دو گھر چائے بیوی نو آدے تو بھی قرآن پڑھ نو تے دھیا نا کو بھی قرآن پڑھن میں نو بھی قرآن چاہ دو میرا ہاں میں دل آندے بابا جا پھر آپ قرآن چاہ کے مکان دی چھت دیا بیٹھا ہے سورہ کام دی تلاوہ شروع کی تیے پڑھدا جائے پڑھدا جائے پڑھدا جائے جڑے ویلے انہاں لفظ تے آ جائے عجبا اُتے بازار دے سینٹر حسین دے سر والی سانگ رکی کپے گل چ آواز آئیے تو بد کر میرا سن میں بھی تیرا عجیبا میں مبار کسیا میں ڈا غریبا تو بد کر میرا سن میں بھی تیرا عجیبا میں مبار کسیا میں ڈا غریبا بھیرا دے دے دا ضرب او چلائیے بھیرا دے دے دا ضرب او چلائیے حسین دی راجو نے دیا بہنی دے پردے سلامت ہوئے بابا مجلس میری ہو گئی میرے حصے دی عبادت ہو گئی میں اتنے چھوڑ دے واس مجلس میری مکمل آئی لیکن بانیاں نے مجلس توڑے سال دی محنت چلو دو آسو آ گئے ایک آسو ہو رہا جاوے جیڑی تیری اور میری بخش دا سبب بن جاوے بھائی جان جی میں سانگ نو حلاوہ دیتس نا تے پچھس اے کون آئی جیڑی بازارہ چلن لے آئیے رومن والے مدت دیاں بند اکھا کھولیاں ایک دفعہ غریب سجے ڈٹھا ہے وت کھبے ڈٹھا ہے سانگ رہا لو راہب سمجھ گیا ہے شریفہ دی کہانی ہے بازار چ نہیں دسے جلدی نال چھمر دے کولا
ادے شمرے مینوں سر دینا ہے جڑے سید بیٹھے مینوں معافی دے سو جڑے ولے اگے مینوں سر دینا ہے مینوں ہس کے تو عام سر حکومت دبا گئی ہے 10,000 دینار بطور ضمانت رومن والو راہب نے قیمت ادا کیتی میں غلط پڑا حسین ذاکر نہ ہوا درجات بلند ہونے بابے انہاں دی ہوے او وی انج پڑھ دیناں دے درجات بلند ہونے پڑھ دیناں دے اللہ دی لعنت ہوے شمر پلیت تے اس ملون نے اللہ جانے کتھوں ہاتھ پایا تے کیویں سر لایا سر دے تے راہب نو ہن سر راہب نے جھولی چ پائے ٹردا آندا ہے روندا آندا ہے بند پڑھنا چاہنا بابا دو آنسو آ گئے نہیں ایک آنسو ہو آ جائے روندا آندا ہے راہب ختم آ گئی ملاس اللہ تیری دیا میری دے پردے سلامت رکھے راہب سر جھولی چ پائی آندا ہے روندا آندا ہے روکیا دادا کٹھر ہے خدا تون لمتا رکھو تے آواز آئیے میں وستے میں وستے جگ کامیاب ہو گیا تیری مسلے سے عبادت ہو سی بابا جی ہوں راہب سر جا کے چند قدم گیا میری آلی سائن دی اکل آئی ہے آواز آئی ہے سجاد باوے سر مل گیا ہے باوے میرا تسا بھرا ہے باوے میرا کٹھویا بھرا ہے لیکن اجا میں رول موئی دی حسرت پوری نہیں ہوئی آیا اما کیڑی حسرت آلیا سائن دی اکل آئیے آواز آئیے سجاد راہ پھرا نو آخ جی میں آپ زمانت
مقتل وچ چلو تسا روکیا ہے چلو تسا روکیا ہے زندگی دا پتہ کوئی نہیں اللہ جانے اگلے سال کون ہوے کون نہ ہوے رمن والوں ہن راہب نے پورے پور دی ضمانت دتی ہے راہب دی جھولی ہے سارے اگو اگو راہبے پچھو امام سجاد ہے پچھو لٹویا پورے رمن والوں راہب نے گلی دا پہلا موڑ والا پچھے دیکھ دے قیدی تکھا ٹردا متا گلی دا موڑ نہ بھول ونے رمن والوں پہلی دفعہ کہ دوجی دفعہ کہ جڑ ویلے تریجی دفعہ کہ امام سجاد دی رات ودیے رو کے فرمیندے چاچا پچھو نہ ویکھ میریاں پھپیاں دے برکے کوئی نہیں او میریاں ماواں دے وال کھلے